haweennimada aragtida haweennimadu waa laba nooc. Midi waa tii hore liberalka ahayd, waa wixii lixdanaadkii ka horreeyey. Aragtidaas iyadu waxay ku doodaysay dumarka waa la dulmiyeye, musaawaad qaanuuni iyo siyaasiya ha la helo. Dumarku qaanuunkana dadka ha kala mid noqdaan. Maalan dhulalkaa galbeedka mushaharku isku mid maaha, waxaan isku mid maaha, waxaan nin iyo naagnimadii ku kala soconaya. Iyo siyaasadana waxaa laga siiyo. Taasi waa aragtidii hore. Mid dambo radicala bay leedahay, oo xadiis ah, oo bacda thawra aljinsiya dhacday bay leedahay. Lixdanaadkii markii dunida ay ka dhacday thawra aljinsiya, wixii ka dambeeyey waa aragti cusub. oo rasuul shoo habarta la yidhaahdo waa ta buuggeeda ku qortayba alfuruuq aljinsiya buug la yidhaahda leedahay waxay leedahay naxnu laa nuuladu inaathan inama nujcalu kadalik bay tiri. Dumarnimada kumaan nan dhalane waana laga dhigay bay leedahay. Weligiin ma maqashay. Waa aragtidan dambe ee dunida imika taalla ee dunida oo dhammi wado United Nations reer galbeed xorriyadu dagaal waxaan oo dhammi maxay wadaan lab iyo dhadig ma jiro. Labnimadii iyo dhadignimadu waa shaqo bulshada loo qabto. Taa macnaheedu waa maxay? Ninkuna dumar wuu noqon karaa, gabadhuna nin waa noqon kartaa, wax ka dhexeeya labadaba waa noqon karaan. Soomaalidan maqal wax imika la yidhaha LGBT waa aragtidii feminismka, waa radical feminismka waxay rumaysayeen oo ah iyaguna waxay ka dhigeen taariikhdaba si kale u fasireeno. Berigii taariikhdu bilowgeeda badwaanta lahaa bay leeyihiin. Ninka xoog badnaa iyo gabadhu wuxuu ku qasbay inay guriga fadhido, bariska u kariso, caruurta u dhasho, meesha joogto, isna inuu noqdo ka sare. Kadib bay dhaheen dawrkii labaad baa bilaabmay oo ah in caruurtii yaryareed lagu rabeeyo, adna gabadh baatay, adna nin baatay, ninka shaqadiisuna waa cinka, gabadha shaqadeedana waa cinka. Kadibna inay diin samaysteen bay leeyihiin, ragannimadana ammaanaysa, gabadhnimadana liidaysa. Haddana waxaa la soo gaadhay bay yidhaahdeen casrigii diimaha xadhigooda la burburin lahaa, khuraafadaasi laga bixi lahaa, mujtamac uu noqon lahaa mujtamac siman aan mujtamac dhukuuriya ahayn, almusaawaati alkaamilana waxay dhammaystirmaysaa markuu ninkuna labada shaqaba qabto, gabadhuna labada shaqaba qabato. Markuu ninkuna bulshada hadduu doonana gabadhu noqdo, hadduu doonana ninu noqdo, hadduu doonana meel dhexe noqdo, gabadhuna kadaalik ay labada shaqaba qabato, markaasay bulshadu simanta. Dabeetana waa kuwan erayada cusub soo saaray. Awal meelahan aqoonsiga sex baa lagu qori jiray, dabeetana female ama male baa lagu qoraya. Hadda laguma qoro, gender bay ku qoraan. Genderkoo looga jeedo markaa waxyaaba badan igu soo hoos gelaya iyagu siday hadda u fasireen. Waa mafhuumka genderku intuu sii socday buu dharka tegay. Marka waxaa laga yaabaa dhulka fashionka markaa tagto dhar baad arkaysaa lagu odhanaya unisex, kaba lagu odhanaya unisex baa ku qoran. Aljinsi alwaxid hadaad raba maradan mara nin baa misaba mara gabadh waxaa lagu odhanaya begatu labadaba waa unisex baa lagu leeyahay. Oo kabtan mana ragga xidhanaya misaduma waa unisex, rag iyo dumarba waa la qaadanaya. Yacni waxa weeyaan genderkoo dhan baa la isku daray, nooca insaanka xidha baa lagu leeyahay maradatan. Uma baahna inaad tidhaahdo waa mara dumar iyo waa mara nin iyo waa kab nin iyo waa kab dumar iyo waxaas ma jiraan bay leeyihin. Waxaa loo arkaa markaa inay tahay xadaaradii ugu dambeysay bini aadamku gaaray, meeshii ugu dambeysay lagu xoroobi lahaa in lagu xoroobo. Awlamada aynu maanta joogna markaa waxay yidhaahdaanna sinaantan lama gaadhi karo ilaa diimaha la burburiyo mooyaane. Sinaantan waxa qura lagu gaadhi karaa waa ilxaad, waa lakoodnimo, waa in ilaahay la dafiro, waayo sharaacid oo dhan haddaad ku noqoto tii nebi muuse la soo dhiibay iyo tii masiixiyada iyo tii muslimka, sharaacid oo dhan haddaad ku noqoto dee waxaan laga heli maayo. Si markaa waxaani uu noqdo waxa bini aadamka oo dhan rumaysan karo waa in ilxaadku uu noqdaa waxa qura. Markaa ilxaadka iyo waxaani way wada socdaan, waa isku lamaanyi. Marka bulshadu ilxaadku xaggeeda u bato amase fikraddan markay qaataan automatically waxay u qaadanayaan intooda badan inay noqdaan maxay alfikra lilxaadiya in la qaato. Waxa markaa dunida maanta afkaarta taalla waxa weeyaan waa allaa diini allaa adri allaa ubaali bay yidhaahdaan.
ومال الدين الحسن ومال قف قهدا ترى إلى ما ترى مس ما ترى كوف يعني وقرن يلا أدري قرن ما يو إنه ترى يلا إنه ترى شقده هذا بابا ما بقي إيوه ألا أبالي وحبينا لو دنيال وحيكون حرمتون أنا قوم حندون إياه مركب حلو قلي حرية وقف كوينة احترامته وحوشك الدارة وين هذا غبشها ومحول دون إياه وحيو الدارة هدون نين ربا نين هالنقطة تو قبر ربا قبر هالنقطة هدون ميل بحر ربا هالنقطة وحيو دون إياه حرية دي سوق قلو بالينا أنا ديك قصة لي وقصص كعجيب كقلبات كصعدة قبر عدا نو مريخ هنا يا واحد تري مر هدي الأقلا ذي إنه قفكو وحيو دون النقطة كاره والله أرانا يقفك هلا احترام أفكارتي سيا وحيسة أنا واحد ربعين في الفلبين النقطة بيلادي قف دم واحد نقطة ربع بيت ديرا نقطة قف مدو وقبر عد وحيكون ده ده سعر وين مدو بهاي ده تكون وين ساق برا إلا أنا الدورت وأشوس كذي إنجليز يا حكالو هذا إنجليز أسمع الدورت كذا وحده ما هذا الصورة تكلت هاي إن المجاعي بدله وأي صورة تكلت هاي إن الجنس جاي بدله هنا أنت نسكبت شرو قبر نقطة أي صورة تكلت هاي ولا لا يهاي قفوا سجاد دورتي هلا وقلاده سجالي اللي حدن شربا أنا هذا أي قرن بيوري أنا واحد دورتي أنا سجالي يا فرتن شرب قضا بيوري هلا يقعد شر الله أتنكا وان دورتي ساسر رالك وهاي وحرية دي دي ده كوير أقبل أم دولي هنا أنا نقول سجالي يا فرتن شرب نقول كارو وين أقبل يعني واحد تلما مسا عقلية ده هلك أي مرة يسوا واحد تلما مسا إن وحي بالغا دغاي صحيح قلدانو جيرين وح كلانو جيرين قفكو تاهي وحو دورته انيغا وحن دونايا نين عادبان هي وين اقبشارن ان نين عاد هاي وحن دلي اي دليرا بان هي وين اقبشارن دليرا هاي وحن دلي اي نينمدي وان كبحي وين اقبشارن ان نينمدي كبحي وين ان مانت كديب مغا رغي ويهدي ان الضمير محل يدا طلب وين ايدن يغو يهدي انا قرالي باي كولي عالم كائن كنا ولا واقع. أنت أول ما وحول الرعبة واحد هذا globalization. globalization كوا محي. دائما كا كروني هي بابك يسوع قاعدية. globalization كوا حويان صدق شيء إن الحرية دود الله أقبله. حرية المال والبضائع. مقالة دوني دين الصفر راضه. إيه بعيد هذين. حرية الأفكار أفكار تنين يسوى ريجي كرتو هي حرية الناس ضدكنا إنه الصعون كردو لذا مالك استتيجي كلا لكن كل بلا سيشة كمركة قاتل دان قرأي وسعطا هذا دان كاغا وحك استوكا تقا قانون بحديني يعني بضائع دو حقي سكي منسا وقرر قلب هذه يكون حقا وين لبضائع دو دا دوني دو دان للي مين لبو إنان لقع لنا وين تصيح هذا أوكي أنا قتايد أنا تادو ستاندر كي مي قاعدين بالمرمى يا كيني ميسي كلون كهذا ضد كسوق بتوتر هذا أنا وكلون بنا هيسا أنا ك والورا يا ورق دسي عفمة كانوا هذا ورق عفمة وانو سمايننا لا بكينا نستاندر كي دوني دو اعتراف سنة إذا هاي مركا هذا حبض هذا كلون كي بدك جرت حبض يس كلون كي ما كرتا هذا كسي حبض هذا كلون ما تجيسه نفكا جا أرجع هذيك وحلولة ما وطه هليب كينو ورق دي عفمة كانوا هيسا والله باري ما يلعب كينو لغمة كالصور ما يلعب خبرة جوكتا ما يلعب كينو حانا إلى هين ستاندر كي عالم يقابني قارس سنين ما يقفرمنت كينا سيستم كيسو لا اعتراف سنين الله أقبالي كريني مركا دوني دا مسكين كاهور نمي وحمدو فين كاروه لكن نيكا حوق بدل لو يحيسو يساقو ورقي سواسح ويحيسو واسح قولة بلا سيشا كيكو سعطا يساقو واحر وصعون كراه ودا النفيس اللي ودي ده أديك ما يا أديك وا خطر باتي يا مرهاب باتي يا ما قحطات يا ما كم باتي وركا أديك إن في سلوسي يا وا أديك تي السجى لكن وينو هلا سجى شرع هو مدي ده يو وهلية حرية الأفكار كي دائم كوا حلوها لا يمين سو كفر أيه ودا مالي بقى ودي فيسبوك يا وحين رينا يجيب كوسي ده نوردن بل ينو دي بي مركا أفكار تنا ينو وين ساعتها إنسان كعين كاسية ما أنت الدنيا كنا الواحد ربان إنه انتماء وايو بدون هوية إنه نهضة ده الواحد نسوي ديننا الأسئلة الكبرى محكة جوابت
بنادم واحد هن تاريخ دي سي آدم القصة بالعوا إلى هدا سؤالات ترى قف كستو بنادم هور تاجن بانش بدلين والسؤال عند بطابة إلى هذا نفل سفر لما يبارده جوابته بحساب وحدونا هنوضو وأسئلة كوبا أفر سؤالات دي كتل ماما وأسئلة الكبرى بإلى هذا وأدونك حقو كيمي حقان كيمي حقانك صعبة محان هل كانوا تشوغا وسؤال الله يقانه هذه الأسئلة جواب تودو وتيكد الورقان علماء الفلسفة وتيكد الورقان علماء العقيدة وتيكد الورقان علماء الحقوق لوغية قانونك وحكم وبارة وتيكد الورقان علماء الاجتماع وتيكد الورقان علماء النفسيين كلها بناء على هذه الأسئلة أي هوية حددا تاه مركا صوكو وما دام أختي وكوبي هي كما أنا هاي مكان الأهضو هو الرئيس وحلا أنا إنسان بني آدم بانا حضارة عصب دات كبد بدي دنين البني آدمية هو ما لين إنسان دات بكرة العكو بحية أو إسقالة صوب بصدوغة أكادو أما أي وغة أكادو والربين وشيدة أي قول نغمر نتك قل وهذا كيسا قف بني آدم أو أي إسكال بغي وقف بني آدم وانت نختار لقاي العك بحيي وكمانكم دولار كو بحيي ويش جيسي ويش أي لقال لقي كارو موش بسداد لقى دقي كرو مركز سقوح الرب بين آدم لماذا ينكبحه من ربه لكن ما حلنا هاي هذا هو واحد شيء غير سواء هاي كو إن هذا إنسان طهاي لا با إن هذا مسلم طهاي إنسان كو تدو بدأ بليم بوا داكتان إنت كبح ذي موياني مركز الله بهد إن هذا مسلم طهاي وحكى الله بحدين مركز إنت مسلم هاي نوردن وايو انت اسكو سيبا اذا نولاشا واركيني دوني داني حقاي كاتب يا حقاي وصعوطا انا ومحان دوني دا كدو القبانا يا اسكو سيبا ماركيني بحلون نولي قفا اذا مالو ودا صعود ما اسراعي كرتا دو يسنبو رمكو صعودا ادنا برعاكو صعوطا تنا هدا رفيقنا كور ده اسم الراعي كرتا سنحقو صعودا ادنا حقا صعوطا بريا قلبات بوكولا صعوطا اذا والولاء والبراء ما يشكب الله وأهداف نرش هدف كالقلي معتقد كاتكون رمي سنتي أيضا وداقين إذا المسلم بانا ها إنتا إيرا على مركا أنصو كوبانا صومالي بانا واللغة دانية تاريخ دانية نقن كانية بدب كانية عركتي دانية وحن كالجر كانية حتى أنك عنا دان لو وداقا كالا عناتي مركا بقار كالاو تكتو وحيسيقا لما عنا دي كلما معانا على كل حال وحاسو دمي وحا اي شيغيا اي ديقاغا ياقاي إذا وحا لانا عقيدة دا وقفكو كون كاكر رميسي يونيفرس كان محاد كار رميسان تي قاربا رميسان إنو تشيرو إيناني وتشيرين إيناني كالي أوغي وما لينيسا قال دوني دا كون نولبا وحي رميسيين مقرن يبولا إينو تشيرو دوني دو إيناني تشيرين مقرن يينا ريونا إينا سوچيد يان ريونا يا سوى سوتشي ذا هذا هو الغياب بين السلاد وضوالا وروتي النوع والذي كم ذا الغياب بين النوط لكن ساسو كدودا يا ميرقبنا وشجر بلا فيلسوف وشجر يا اذا كون كان يا حقو كيمي غرب الرميسان كون كان وسكا هذا يو وسكا هذا يو اللي كان وحيد هذا ما مغش دانكو هذا كمبيوتر كان وسكا سميس حقو كيمي كمبيوتر كان يسمي وسكا تشرون بالله يا دانكو هذا كور أقبلي ميسي لكن غابة وحي أقبلين دوني دون دون بيدو تشفتو بالاك ويسكي تشفتو ما الله بك ما يبان إذن عقيدة دا أن دوني دا كهيسانو عقيدة دا أن نولاشا كهيسانو نولاشا محيتي ما أنت رقبين دات كودا وقبا داري نولاشا ما يغاني وحيتي وحي رويسين إني عبفتي وحلو أنه لينا لقرانين يعني وسترى واحد ويديسا What's the meaning of life? Han huba su'aal jawaabtooda bala boqolkiiba 70 da'yartoodu inay tahay I don't know. Hadu nooshay garan maayo ku jira. Halloon nool yahay garan maayo. Idan macna al-hayaa may garanin. Al-masir iyo al-maadi iyo al-mustaqbal. Hagaad ka timi.
درميسين الدائرة ركي مكور ومركي هرنا أميباها ومركي كسي هرسينا وصخها وصخي رو بدل لنا يطال يا رميسان عقوش هذا هو وين هاوكينج محولها و إنجليز كولها وعقل جايجا في سياسيها كي دوني ده هو هنا ينولا وذاكي راي عندك قال الله يبقى كرسي الجوه ذي ولاي إنسان هو وكيميك وصخ كيماوي يبوري صخ يرو كيماوي يعني وعقل إلى جدا بي يبقى صار رميسان إذا نك الرميسان إنها تهي وصخ يرو كيماوي قرون يرو ميليا لا يقف الرميسان ولقد كرمنا بني آدم اسكو أحمر رميسان اسكو فاليونا ما اسكو قيمنا اسكو سنة وحما أركا قف الرميسان مركا وبنتين عيدا نقونا يا بابا يا وحما كتشرين نال دمبنين أن يتشرين وتقي وحاسا الدنيا دكوكا لقد سنتا دبا وحن لأننا أيضاً تتقاوك وهو الرئيو عقيده عقيده ده ساوحا كرنا شهر شريعه شريعه ساوحا يوضطاه عباداتي أخلاقي معاملاتي سياسة شرعية وحا صور لما يدعي هوسي ماده لكن أصل خو حا صور لما يكرنا بشهر وكا إلهي يحوين لي النبي محمد صلى الله عليه وسلم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت أنا أول المسلمين إلهي وحكو لي نبي محمد دتك واحد الشيخات هذا إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله أنيقا عباداتك هي صلاة دي دي قورة عي دي أعماش وقبانا يورنمي نلش دي قريدة وحورنا إلهي بسكال سبحانه وتعالى حق الله نولك سنية الله سوى ربك عالمين تورن عندنا وشريكين هذه العقيدة ومكون ككواد وأساس ككواد هو يد قف كمسلم كه هذا يتأصل لنته هو يد وين لنته وأساس كقرن لنا إيوه الولاء والبراء وأهد ثار الإسلام وشعاره وحدتك كلك سوعي إذا أيها الأحبة إلهي وحين لي الصبغة الله ومن أحسن من الله الصبغة ونحن له عابدون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا لبتنا أيدك حتى إلهي صبغة الله هذي خميان وحاط خميسان تبا إلهي لأنكو وحيوني نبي محمد ويحنوني تاسين والصبغة دي إلهي والرنشي إلهي ومدبك إلهي دكي سو مرصدي كلر كجار كأيدت كسلين ويا أيها الأحبة عقيدة هذا سيف يعني فهمته واحد كنا لنا إياه نلاش هذا مهم حد قاضن إسم حد سكت جيس عدا المسلم كائن حد كقاضن كرتاه حد كقاضن كريم وحكنا لنا إياه إن تكلم جرتوه نيالو ميل ميا مسلا ميل مي مايو تكبر با وحي ربا بلشوي انت دونيدو سان باي تري بلشدا عالم كا سان تري وحي ربا انو دونيدا كوم ميل مو دونيدا لو ميل مي مايو دونيدا نيو لي با عقيده دي سو هايستا نيو لي با مبدا دي سو هايستا نيو لي با ايدنتيتي دي سو هايستا قف لي با دد نيمدي سو هايستا وكلا سعي بين ادمكم لكن هو داقي كرابا مركا شوي دين هو داقي كرا ابن آدم كرا حين كرا هذا عقيدة هذا صفي عنه قرتين وحد قران كرتا محاك على دا حين كرا هل لو داقي كرتا محانت سي لو داقي كرين تكو سكو هذا من نقن ما يا إلهي بالي ومن آياتي خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين تكو كالقدي سيين مدق لغة رغم وحاسنهم كالقدي سيين يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم وحين لا نقفكم مسلم كي وحب هي عقيدة إنه التميز كهله الاستعلاء كهله ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين هو خاسرين تاينات كبيرين وحين كان سنة سائنات قرأتهم حادتك كقد ينكر تامحانتك قد ينكرين نبي محمد عليه الصلاة والسلام حتى المامية من تشبه بقوم فهو منهم ليس منا من تشبه بغيرنا
نبغى عليه الصلاة والسلام حلي نك عدك ضيضة شو أكيسية بقنك أفكارك مقالك أردت شو أكيسية وكميديان واحد هذا مرضه مرنا ومر وعورضه لغة أسطورة وأنا لسكو قرحية مركا وإنتا لكن مرر بضنبا وحيدا نبانا إنتا سوقرا أحي مرضا وحيدا هذا أفر الشيبة مرر بضن لوحيدا إن العورضة هذا كو أسطورتي إن تسكو قرحيستي عادية الحياة هنا تكجبتيد يعني مثل هذي دحين داعي سوكا لما برف داعي يوكل دي كوه وينه وحكا عليه هنا تحلتيد داي كلايل طهي مرة خفيفة هنا تحلتيد مال كلول هذا شوكته مرة عادي هنا تحلتيد وحاسو لما وحي شيء جيان عادية الحياة لكن شيء أفراد بتشرو بين آدم كو أدو قدرية بين هذا وشارة وأستان أسكرت مريا الله حلا جارس وما هلا وحلا إن لقرت الدين أسكريهين صحيح كما أرضا دير رسول الله دنيا مالها كان مريا وحدا نحض وحدا إن محي إن لقرته كورن هذا درك فساق ده مركا قارته هذا ده إن فاسق هاي قرته دقار إن رأي حدا وأفكار قارة رميسن وسجارة وعام بحي هذا المرضى ده حدا تكورن هذا ده يقول قرته وحن وشار ربا ليلا مركا كان واستان مركا واتقران كرتا سروال دل دل عساني إنا نودح انت عيلين وإنا نقرح ذا كتشرين سماها وإنا نعرض أسطرين صدح دي شيء إنو ندين مدنا ما هيسو دا سروال دبادة كد العسان أما بودية كد العسان حداتي صدح دي هراء إنو شاقنا مدنا ماها بحوية مركا كافراد بي وشارة قوم ددو على مدوية مركا صحرة مركا محاد شيء جيسا يحرقون ميسيدو الله هو با عورا استوري ميسيدو الله هو با هاي نحن كاعلين ما عاديات الحياة اللي ميسيدو محادو سيدتا مركا وعيد مانكا ترسانينا ترى على مد يعني نركو مركا وحيد هذا مظاهرتو مركا قاركود وحي كتر جنتا مثلا نكا الشيخ إمام كينوء هذا مريرو حندورته شوفته إلا لو جانتو حدا السوق غسق قبطه حاول رأسه هذا عورد شو أسطرته تي واجب كهيد ميان وقصرني نقصي حندورته أنت كوه سايسا إلا حندورته يو إلا لو جو مركو حدا يتر السوق غسق قبطه ده تلا هذا هو شرعي ده شرعي مو شديد إلا هو كاسو عورد شو هو أسطرته لكن قادن كريم ميسان حاول قادن ويدي يعني شارة العلماء بانا يهي يعني واحد دري ميسان واحد علماء ذو مراد ورجري واحد دري ميسان إنا يهي أستان وأستان نوع ما وحاك دري ميسان أما وقف على السوق أما وقف فقري هل كهارد لقيو دنتو يشي سي هل كاسي لابد أنا إنا نمدنا هين باد دري ميسان ودد كي دنتو كي نجي مركا أقبالي ميسان وحال قيبا تدكو دبينا إنكرا إذا واحد هذا موقال كسره موقال كسر وحاو تلماما مرر بضن شارة قوم دكو علامد وحوية هي عدات ايدن تتقابو كترجمي كرا وحاك تادا قيمة حقولبو كترجمي كرا وحاك قيمين يسبو موچن كرا هدبا قيب باچر تهوصو يدو عن قيمة بضن لحين يعني وحال قيابا المرضو أستان قوم إن إسكان غطا عيبكم السوقنا تاس مثلا باكستان مرا مركا دركتا مركا بو حقوق صورة عيسا غفكو ينو يهي باكستاني عمامت با مركا دركتا سيلي وحدي مركا بو حد قرن سيدنا يمني قابكو وحدي حلقا با عمامت كلا مركا دركتا مركا بو خراساني لما دي خراسان برقو هرا علامت سيقار بي عمامت دو دلو حدين شري مركا بو خراساني يباد قرن سا تاني مكان لها قوكتو عودنا ما هاي لن يضيع ما دو حمد حلقو دوبا الله إلا هداي تاني لها قوكتو مركا داركتو واحد قرر نساء خليجي سعانك هم ها داد بايداء على مدو الطي إنا تكوا وكاتا وحلقا يابا إنا ناي في الشريعة عيبا حي ودي ماها وداد مسلم وكمدا دائرة دي قود كوچرة لكن وحين لان نهاي
muuqaalkaagu wuxuu ka tarjumi karaa huwiyadaada, waxaad rumaysantahay ama wax agtaada qiimo ku leh. Saa ugeed buu nebigu calayhi salaatu wasalaam wuxuu inoo tilmaamayaa dadku inay muuqaaladooda ilaashadaan. Nebigu wuxuu ku tilmaamaya xadiiska saxiixa, waxaad raaci doontaan latatabicunna sanana aladiina min qablikum, riwaayada Muslim, ama latatabicanna sanana min qablikum, riwaayada Imaam Albukhaari. Waxaad raacaysaan wadadii kuwii idinka idinka horeeyey, taakataakiya dhudhudhudhun, yacnii halkay mareenba waa ka daba maraysaa. Markaasuu nebigu yidhi hadday god masalugalay galaanna waa ka dabagelaysaa. Waxay yidhahdeen ilaahay rasuulkiisiiyo aalyahuuda wanasaara, imaamu Muslim, aalyahuuda wanasaara, hamzatu listifham raacinaya, qolyaa kale daba raaciya alyahuuda wanasaara, ma yahuudiya nasaara, faman buu nebigu yidhi yaa kale. Maxay sheegaysaa westernka sheeganaya kristan iyo yahuud afkaartooda markaad qaadato waa tanuu nebigu ka warramaya calayhi salaatu wasalaam. Isaga wuxuu qiimeynayaa markaad u qiimeyso waa kanay ka warramaya uu nebigu ka warramaya calayhi salaatu wasalaam. Duniduna loolan bay ku jirtaa. Ilaahay wuxuu leeyahy wadda kathiirun min ahli lkitaabi low yaruduunakum min bacdi iimaanikum kufaaran xasada min cindi anfusihim min bacdi maa tabayana lahum alxaq. Qaar ahlu kitaabkaa ka midi waxay rabaan inay gaalnimada idiin celiyaan kadib intay weliba arkeen xaq uu caddaaday. aadanuhu loolan afkaareed buu ku jiraa. Gabadha xumi waxay jeceshay dadkoo dhamma inuu xumaado, saxiixa maaha, isaaniyada loogu ceebayndee dadkoo dhamma inuu lamid noqdo. Kuwa reer gabeeda lunsani ee afkaaraha lunsani, afkaarta lunsan baa lacag lagu bixinayaa iyo dhaqaale oo la faafinaya. Dunida oo dhamma inay soo ekaataa bay rabaan. Hay-aadka meelahan joogjooga qaar baa qudhunkaa ka shaqeeya, wuxuu uga shaqaynayaa dadku inuu soo ekaadaa buu rabaa. Laakiin waxaynu u baahannahay qofku inuu caqiidadiisa ilaashado. Waxay yidhaahdaan mustacmarkii hore dalaayicu tabshiirkiisu sahanka waxa uu ahaan jiray wadaadadii kristanka ahaa iyo nimankii mustashriqiinta ahaa iyo kuwaasaa uu ahaan jiray. Qoladan dambe jaamacaadka, iclaamka, iskuullada, NGO-yada, waxaasaa iminka u ah irsaaliyaadka kuwaasaa waa afkaarta kuwaasaa sida adiga ma wax kula tahay nimaan ilaahay ba rumaysnayn baa lacag sadaqa sidoo dadka siisiinaya may kula tahay muxuu rabaa gartay wadaadka kristanka ee dhabta ah ee sadaqa la baxaya gartay kuwa mishinka dhabta ah gartay kuwaas dee wuxuu mabda'a diineed buu faafinaya diin buu rabaa ninkule ilaahay ba ma rumaysinayo sadaqa wadaale muxuu rumaysanay muxuu sadaqadiisu tahay? Waxaad odhan doontaa insaaniyadu rumaysan yihin iyada lafteeda mabaadi ah humanism waa afkaarahan idiin sheegaya hoosta ku wadataa, waa caqaa'id la faafinayo. Soo duuduub waxaan leenahay dunidu cid waliba waxay jeceshay in iyada loo ekaado. Innagu ka muslimaha maxaan jecelnay dee dunida o dhamma inay islaamto, saxiixa maaha. Inaan faafino ay meel walba ka dhacdo waad faraxdaa marka lagu yidhaahdo New York baa islaamtay, haddii maanta lagu dhaho waad farxi lahayd soo maaha. Fakadalik kuwa kalena saasay u rabaan inay toodu u faafto oo marka la yidhahdo Hargeysa waxoogaa baa jooga nooca aaminsan qolaa farxaysaa, ilaan waxa faafaya aragtidoodii iyo dariiqadoodii baa faafaysee. Maxaa xal ah? Aan soo koobaya waqtigii salaaday gaadhay taxadiyaadka waxa xala masale aan in badan sheego. Xanuunada faafa bini aadamku muxuu xal uga dhigtay? Xanuunku hadduu xanuun faafayay bini aadamku wuxuu raadiyaa tatciim, daaweyntiisa waxa ka muhiimsan bay yidhahdaan maxay? Tallaalkiisa vaccination. Waayo xanuunku mar hadduu xanuun safmara yahay lagama wada gaarsiinayo dadkoo dhan in la daweeyo. Xanuunadaas marka inay iska fudfudud cidna uma raadiso, laakiin xanuunku hadduu safmar noqdo waxaa habboon markaaba waxaa lagu fakaraa in loo raadiyo tatciim vaccination si loo joojiyo. Waxaan leenahay afkaarta tatciimkeedu waa caqaa'ida. Qur'aankanina wuxuu soo degay nebigu 13 sannadood iyo 10kii dambe 23 sannadood uu ka waramayo ugu weyn waa caqiido. Haddii dadka caqaa'idoodu ay si fiican u fahmaan
إلهي وحو الشيغي أي قرطان ويتلال ميا أفكارت هدي لو أخرية هدو أخرية هدو أركية هدو كل نغمطو هدو لنغمطونا حوا كما بدلش لكن وينو قادا حد كي شبهة ديسك دفاعيسي وينو قادا حد كي شبهة ديسك دفاعيسي هدين لاني وحن بافافا يلا قورتك وحن بافافا كما هرتبي كرنا هدينان عقايدا فافين هدينان مبادئ دين رميسان فافين هدينان المهن نير طلالين انتو يري هاي أنت أقول بدن لدتكم مطلع الله مركان الله يمحر وجهه ده. أنت أقول بدنى حقا قرآن الله قيسي أما الله دقي دبتنا إسكول ده لقيي جامعة ده لقيي مركب أو مدمى مركب أو مدمى ويا مركو هرو مدنى مركو هرو مدنى ويل بحد عدك لو خو مشو بكرتو بمركو هرو بحد لكن ويل مدن هذا دقي سنة ولا بقول دانسنا يا dhalinyaradan iyagoo madhan bay jaamacaadka galaan deetana waa la dhaamiyaa hadalada doontaan dehaya cilmi lagu dhaamiyaa cilmi wax wataa lagu dhaamiyaa cilmigu cilmi muri ma jira meesha tan waa cilmi qolof leh kiniinka marka la liqayo maxaa qadhaadha kuwa carruurta la siinaya maxaa loo sameeyaa dee wax yar maxaa baa dusha laga mariyaa si uu liqi karo uu liqi karo waa dahaadhka sare mooyaane afkaar baa jirta cilmuntan oo dhamaysido سيبه human sciences أوردم human sciences محايدة أما موضوعي ميا للدنيا كركيدة that's why school of thoughts كيوترا الغورنا يو liberal school of thought أما هو شيوعي أما هو بدح أما هو ميديكا أما هو ميلفوك أما وهي أنك أنا أفكار بك انطلاقي يوم مركو هرم مسائل كي نشيغ إنو عقائد كالرومي بناء على هذه العقيدة ببحث كي سكوانا نينك شيوعي كالنغضي بناء على عقيدتي بودا قاليسة كو بنينية ودا قال الشوعية نكا الليبراليسة مقا مثالي بناء على عقيدتي بوكو دما أيوكو لسيا دا قالها ولسيا دا قال بلا عقيدي مجرو كمسلم كاي بناء على عقيدتي بوكو لسيا وهذا محي قوانين تن اقتصادي وتكنيك سلا استعمال كواسي و نكا قاعدة ربينو فرفرا صوما باهنا تول waxa si waa tuulki laakiin tuulku waxaan wadaa ama waa mercedes de ama waa folgihi rashenka waa laba gaaro kala nooca labadaba tuulku u furaya fakadalik waxaan leenahay dhulka ugu khatarsani waa jaamacadka runtaan isu sheegba dhulka ugu khatarsani waa iskuulada ajnabigu leeyihiin lillaahi dawmay dhisine dantooday fushanayaan odhan mayo maxaa dantooday u fushanayaan waa niman rag ah ويتودي رضعين يا يا دقم ما كون دكان يا كودين يا لشين كروي إذا وحنا لنا هي وحوي وحنوبة هن التطعيم ده كان عقيدة دودو لقد دره وحنوبة هن التحدي أخلاق جاي سلوكي يسقوا التقوى والعفة بوبه هي أفكر ده كان كيس سلوكيس أرجع عقيدة دي سلا السكدب إن حلقة بدل الله إلى ليه وشهوات كيسة وحدين كر الله سمايو تحدي فقر جاء فقر جو حكم دي مال الله يسوس أمره هو بهاي يعني ندت كأن برنو كيف يصطادون سيدا هو قارس سنكرا إنه نقود لنا ماها وين إنه برا سيدا هو قارس سنكرا حرف هذه فرصة ما يمكن وهاي ندت كأن كوش قيس سنكرا لهاي أرورو مسكت تاكتا أنا وقفنا وحقبت جرنا يميني وفقر هيا ويؤبني لنعتك استوى محي وحكلا وضطا إذا وحيو بهين إنه نبره كيف يصطادون حرف الدو دي أي كو سما يسال لها إنه لو شو دكو دبر لها أيها الأحبة وقتك سلا دوا قاعدي نحن كسو كوبيا دوني دو الصراع عاسي كتير دوني دو والله الله شيطان ينتي الرعسن اللي الله كقيبته ذي كوضان عدوى لبنا وحي تعشين يد الله إكاظا عدوى لبنا أفكار تيدا الديمة هيدا فاليو كيدا قيم كيدا يوضا الدبا إنك عيد لما دميشا إنك حيسا وحو إيان قرآن إنو قيبنا أو قرآن ما هو حينو بهن حينو بهن إنو سيد ديب ليا أقرنو إلهي كتاب كيسا سيد ديب ليا سيد قطر دار إنو فهمنو كتاب كاسي وحو شيغيو أي سؤال دوني دا تالو كاغا جوابيا أو كو صافسي سن
معتقدات يا اخلاقيات يا فلسفات يا واحد لشيء اي سؤال سيك جوابيه لكن واحد كو حرنتي اديك قرات كاغو انتو لغي يا قونتا ايضا ادغو هل مساله كفهمتو ايا قفك كا اقوم بدني تو المساله كفهميه ككسي اقوم بدني بقول مساله كفهميه وانا سلا ايه ديو ايه واحده اذا وحي نوبا هنا قرات كينا نين نكرو قادنو كتاب كان قرآن أنا إن نصفي عنه ودراسي نصفي عنه وفهمنه مركز به ويدن ودرسوا ميسا إلى الشمسة لكن دوني دمان توي صفر ورنتي أو سكالات كعلين كرتا ما شرته إن تكاغر نستمو يعني صلى السلام عليكم ورحمة الله وبركاته.